Rêbazên Amerîka di Sûriya de dibin sedemê lêknêzîkbûna Rûsya, Îran û Tirkiye. Mezina karbidestên Pentagon hişdariyê didin ji vekêşana pêşwext ya leşkerê Amerîkî ji Sûriya. Û qehwexaneke wîlayeta Georgia qazanca xwe ji xizmeta penaberan re terxan dike. Silav û rêz û hêviyên deme xweş digel Kurd Connection ji Dengê Amerîka li Washington. Li Emîn Şo silav û bi xêr bênەوە بۆ بەرنامەی کورد Connection کە هەموو ڕۆژانێکی هەینی و سێشەموان لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە ئامادە و پێشکەش دەکرێت. سەرۆکی تورکیا میواندارێتی هاوشانە ئێرانی و ڕووسیەکەی کرد لە ئانکەرە، وەک دەڵێن بەشێکە لە هەوڵەکانیان بۆ کۆتاییهێنان بە شەڕی ناوخۆی سووریا. ئیران و ڕووسیا و تورکیا پشتگرên aliyên dijberî yek di şerê navxwe yê heft salan ya Sûriye soz dan bizavên zêdetir bikin bo bidawî înana hevrikiya Sûriye ku her yek ji wana aliyê dî bi kilîla bidumahîk înana şerî û bicihkirina armancên xwe dibîne. Kombûna bilind ya sêalî pêgiriya xwe bi vegerandina koçberên Sûrî diyar kir û ev e bo Tirkiye zor giring e ji ber ku mêhvandariya nizîkî sê milyon penaberên Sûrî dikit. Rêberan herwesa yekparçeya xaka Sûriye piştrast kirin. Suriye'nin toprak bütünlüğünün sağlanabilmesi. Parastina yekparçeyiya xaka Sûriyê li ser helwêsteka yekgirtî li hember rêkxistinên terorîst dimînît. Zor giring e tevaya rêkxistinên terorîst bêne derxistin ku gefa ne bi tenê li ser Sûriya û Tirkiya diket, lê hemû welatên hevsinûr û tevaya deverê. Erdoganî careka dî gefên berfirehkirina hêrişên leşkerî dijî hêzên Kurdên Sûriya YPG'ê dubare kirin ku Enqere wan bi cudaxwaz dibîne û bi girêdan bi PKK'ê ve gunehbar dike. YPG hevpeymaniya sereke ya Washington e di şerê dijî daiş de û hêzên Amerîka li kêleka YPG'ê cih digirin. Hate zanîn ku Erdoganî hevberên xwe yê Rûsî û Îranî han dan piştgiriya zêdetir bo operasyona leşkerê Tirkiye di nav Sûriye de bikin û xuya nebû ka ew çend serkeftî bû di vê hewlê de. Lê her sê alî di xala rixnegirtina rolê Amerîka di Sûriye de hevra bûn. Berxî ez qudrethay. Hindek hêzên mezin, bi taybet Amerîka, dixwazin hindek rêxistinên terorîst wek DAIŞ'ê û Cibhat Nasra li herêmê bimînin wekû amîr ku qazancê jê wergirin. Lê welatên mezin wekû Iraq û Sûriye bi alîkariya welatên dost plana wan hilweşandin. Peyama Kombûna Bilind ya Enqere ew bû ku Amerîka lê gehiştinek û nizîkbûnek di navbera Rûsya û Îranê û Tirkiye peyda kir ku wê cara bêt li Tehranê kom bibin. Û karbidestên Wezareta Berevaniya Amerîkî Pentagon û taybetmendên Rojhilata Navîn huşdarî didin ji vekêşana leşkerê Amerîkî ji Sûriyê demek zû bi şêweyê ku Serok Donald Trump پێشنیاز کری. کۆشکی سپیش لە ڕۆژی چوارشەممە ڕایگەیاند، گواستنەوەی دەسەڵات بۆ هێزە خۆجێیەکان تەنها لە کاتێکدا گونجاو دەبێت کە چیتر مەترسی دەوڵەتی ئیسلامی نەمێنێت. هەنووکە نزیکەی 2000 سەربازی ئەمریکایی لە سووریان، زۆربەیان لە نزیک مەنبج بڵاوبوونەتەوە، لەو ناوچەیەی لە دەست داعش سەندراوەتەوە لەلایەن هێزەکانی ناوخۆی کە ئەمریکا پشتیوانیان دەکات و زۆربەیان شەڕڤانانی کوردن. لە وتارەکانی ئەم دواییەی سەرۆک ترەمپ گوتوێتی کاتی گەڕانەوەی هێزەکانی ئەمریکا بۆ وڵات هاتووە، بەڵام کۆماندارەکانی لەشکری ئەمریکا و هەروەها ناوخۆ دەڵێن هێشتا زووە بۆ ئەو کارە. ئێمە ناوچەکانی خۆمان لە داعش ڕزگار کرد، هاوکات ئێمە هاوپەیمان و هاوڕێین پێکەوە لە هەموو ئەو شوێنانەی کە ئازاد کراون. بڵاوکراوەیەک لەلایەن وەزارەتی دەرەوەی ئەمریکا و پنتاگۆنەوە بڵاوکراوەتەوە کە باس لە ڕێژەی ئەو سەربازانە دەکات کە لە بەرەکانی پێشەوەن لەگەڵ ئێمەدا. ڕێبەرە کۆماندارەکان دەڵێن کە ئێمە لە منبج دەمێنینەوە. کارمەندانی لەشکری ئەمریکا لە مەنبج لەم دوایەدا خاڵێکی پشکنینیان لەسەر گردێک نزیک هێڵێکی ئاڵۆزی لە نێوان هێزەکان بە پشتیوانی ئەمریکا و هێزەکان بە پشتیوانی تورکیا داناوە. پێشتر تەنیا پاسەوانی هەبوو، ئێستا ڕەوشەکە باشترە، پێویستە ناوچەکە بپارێزرێت و ئەرخایەنی هەبێت کە هیچ هێرشێک لەلایەن تورکیاوە یان هێزەکانی تری ناوچەکە ڕوونادا. کۆشکی سپی لە ڕۆژی چوارشەممەدا دووپاتی کردەوە هێزەکانی ئەمریکا لە سوریا دەکشێنەوە، بەڵام هێشتا وادەیەکی بۆ دیاری نەکراوە. ئێمە گەرەکمانە سەنگ بخەینە سەر ڕادەستکردن بە هێزی خۆجێیی. ئەم کارە ئەنجام بدەین بۆ ئەوەی دڵنیا بین داعش سەرهەڵنەداتەوە، بڕێک لەو دەستکەوتانەی بەدەستمان هێناوە نەهێلێت. جا ئێمە بەرەو ئەو ئامانجە هەنگاو دادەنێین، هاوکاتی ئەوەی کە ڕەوشی ناوچەکە گۆڕاوە، ئەمەش لە سایەی سەرکەوتنی ڕابەرایەتی سەرۆک ترامپە. ئێمە لەم پرۆسەیەدا ڕەوشەکە هەڵدەسەنگێنین. هێندێ شیکەران دەڵێن هێشتا داعش سوریای بەجێ نەهێشتووە، تەنانەت لەگەڵ ئەوەی ناوچەی زۆریان لەدەستداوە و هێزە نوێیەکانیان دەیانەوێت دەست بەسەر ئەو ناوچانە بگرنەوە. ڕاوێژکارانی ترامپ ئەمڕۆ و لە چەند ڕۆژانی ڕابردوو هەوڵیان داوە قەناعەتی پێ بکەن کە کشانەوەی لەناکاو لە سوریا لە ڕاستیدا لە بەرژەوەندی ئەمریکادا نییە، چونکە تەنیا ڕووسیا و ئێران هان دەدات ڕژێم لە دەمشق بپارێزن. هەروەها لە ڕاستیدا واش دەکات تورکیاش بەردەوام بێت لە خۆتێوەردانی لە باری عەفرین، تەل ڕەفعەت و هەروەها زیاتر بەرەو ڕۆژهەڵات. ماوەتەوە بڵێین پشتیوانی ئەمریکا بۆ کورد لە شەڕی دژ بە داعش لە سوریا و عێراق بۆتە سەرچاوەی گرژی و ئاڵۆزی نێوان ئەمریکا و تورکیای هاوپەیمانی لە ناتۆ. بەڕێوەبەرایەتی ترامپ دەڵێت چین بەرپرسیارە بەرامبەر هەڵگیرسانی شەڕی بازرگانی لەگەڵ وڵاتە یەکگرتووەکانی ئەمریکادا. ڕاوێژکارێکی باڵای ئابووری کۆشکی سپی دەڵێت هێشتا هیچ ڕێوشوێنێک نەگیراوەتە بەر، بەڵام وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا چیتر ناتوانێت درێژە بەم ڕەوشە بدات. سەرۆکی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا داناڵد ترامپ دەڵێت وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا و چین دەتوانن پەیوەندییەکی زۆر باشیان هەبێت ئەگەر کێشەکانیان لەسەر بازرگانی چارەسەر بکەن، بەڵام شارەزایان هۆشداری دەدەن بەرزکردنەوەی باجی گومرگ لەلایەن هەر یەکێکیان ئاماژەیەکی باش نابێت بۆ ئابووری جیهانی لە کاتێکدا کڕیارانی ئەمریکاش ڕاهاتوون لەسەر کڕینی ئەو شتومەکانەی کە بە نرخێکی گونجاو دەستیان دەکەوێت بەتایبەتی ئەوانەی کە دروستکراوی چینن. Rêxistiya British Council bi hevkarî digel Zankoya Liverpool alîkariya diravî terxan kiriye ji bo lêkolînekê li ser ziyana Komela Dewleta Îslamî, DAIŞ, gihandî keltûr û perestgehên Êzidiyan li Iraqê. دکتۆر سەمەد قادر سەرۆکی ئەم لێکۆڵینەوەیە و لێکۆڵەرە لە زانکۆی لیڤەرپوڵ و مامۆستای بەشی ڕاگەیاندنە لە زانکۆی سلێمانی لە ستۆدیۆی لەندەنەوە لەگەڵماندایە. دکتۆر ئەم کاتەت باش، سەرەتا دەمەوێت بزانم ئەم پرۆژەیە چۆن دروست بووە؟ بەڵێ زۆر زۆر سپاس بۆ میوانداریەکە. ڕاستەکەی ئەم پرۆژەیە بیرۆکەی ئەم پرۆژەیە دەگەڕێتەوە بۆ ساڵی دوای کارەساتی شەنگال با بڵێین ئێمە لە زانکۆی لیڤەرپوڵ من لەگەڵ supervisor ەکەما کە ئەوکاتە سەرپەرشتیاری دکتۆراکەم بوو کۆمەڵێ abstract کۆمەڵێ کورتەمان لەسەر ئەم کارەساتە نووسی دواتر گەشەی کرد و بەرەو پێشەوە چوو بوو بە پرۆژەیە کە ئێمە کاری لەسەر بکەین و دواتر fund ێک هاتە کایەوە لە بریتانیا کە لەلایەنی ئەنجومەنی توێژینەوەی بریتانیاوە بوو British Council Research بۆ چۆنێتی پاراستنی کەلتور و culture لەو شوێنانەی کە شەڕ تیا ڕوویاوە. ڕاستیەکەی ئەو کاتە ئێمە تەقدیممان کرد چەند دوای چەند پانێڵێک دوای چەند دانیشتنێک لە نێ British Council Research پرۆژەکە ئێمە قبوڵ کرا خۆی ئەم پرۆژەیە لە سێ لە چەند قۆناغێک پێکهاتووە یەکەم قۆناغەوە ئێمە کۆمەڵێ فیلمی documentary ئینتاجەکەین یان بەرهەمهێنین لەسەر culture و کەلتوری ئێزیدی بە تایبەت ئەوانەی کە لە دوای شەڕ زیانی پێگەیشتووە من وەکو designer لەگەڵ سەرپەرشتیارەکەما پرۆفسۆرێکی ترش کە بەڕێوبەری پرۆژەکەیە من بەڕێوبەری مەیدانی پرۆژەکەم ڕاستەکەی بەڵێ. بەڵێ. بەڵێ دکتۆر باشە لە میانەی ئەم پرۆژەیەدا ئێوە هی هەستان بە هیچ جۆرە گۆڕانکاریەک لە کۆمەڵگەی یەزیدیەکاندا کردووە؟ بەڵێ بێگومان بەو پێی کە من خۆم researcher م و توێژەرم توێژەرێکی ئەنسۆگرافیم لە ناو مەیدانا بوومام تێبینی ئەوەم کردووە کە گۆڕانکاری بەسەر culture و کەلتوری کۆمەڵی ئێزیدی هاتووە و ڕاستیەکەی بۆ نمونە مەسەرەن جلوبەرگ لە ڕووی زمانەوە لە ڕووی بەڕێوچوونی هەندێ مەراسیمی کۆمەڵی ئێزیدی لە کوردستانە گۆڕانکاری بەسەر هاتووە بە تایبەت کاتێک کە داعش هاتە ئەو ناوچەیە ئەوان لە ڕووی دێمۆگرافیەوە شوێنەکانیان گواستەوە بۆ ناو کەمپەکان و ئەمەش کاریگەری بێگومان لەسەر culture و کەلتوری ئێزیدی دروست کردووە و تەبعەن بێگومان کە زۆر گەورەیە. بەڵێ دکتۆر سەرمەد دەمویست پرسیاری ئەوە بکەم زیاتر ئەو زەرەرە کە تۆ باسەکەی لەسەر شوێنە پیرۆز و پەرستگەکان بووە یان لەسەر لایەنە کەلتوریەکەی بووە؟ بێگومان لە هەردوو ڕووەکەوە ڕوویداوە، بۆ نموونە کە داعش هاتووە هەموو مەزارەکانی تێکداوە، ئەم مەزارانە هەموو شوێنەواری مێژوویین، یانی تەین وای تیایە تەمەنی 2000 ساڵ 3000 ساڵە، ئەجا ئەمە زۆر گرنگە بۆ کۆمەڵی ئێزیدی و لە هەمان کاتشا کە ڕێگرە لە. مەسەلەن تۆ مەزارەکان سەر لە نوێ بنیات نرایەوە، ئەمە لە ناو کۆمەڵی ئێزیدیە هەوڵێکی زۆریان دا بۆ دروستکردنەوەی سەر لە نوێ. من نمونەیەکی زۆر نمونەیەکت بۆ هێنمەوە، گروپێکمان هەیە لە ناو کۆمەڵی ئێزیدیە ناوی قەواڵەکانە. قەواڵەکان ساڵانە چەند دەرچوونێکیان هەیە بە ناو گوند و شوێنە ئەو شوێنانەی کە کۆمەڵی ئێزیدی لێ نیشتەجێوە گەڕێن. ئەمانە ڕۆڵیان هەیە لە بڵاوکردنەوەی خۆشەویستی، سەلام، ئاشتی لە ناو کۆمەڵی ئێزیدیە. بەڵام لە دوای هاتنی داعش بۆ ئەم ناوچەیە ئەم گروپە نەگەڕاوە. ئێستا ئێمە نەوەیەکمان هەیە لە ناو کۆمەڵی ئێزیدیە ئاگایان لە گەڕانی قەواڵەکان نییە. ئەمە تەبعەن ئەمە ئەمە زۆر زۆر کاریگەری خراپ لەسەر نەوەیەک دروست دەکات. یانی واتە ئێمە نەوەیەک لە کۆمەڵی ئێزیدی ئاگاداری هەندێ ڕێوڕەسم و مەراسیمی ئاینی نییە و بەدەر لەوە لە ڕووی زمانەوە کاریگەری بەسەر کۆمەڵی ئێزیدیا دروست کرد، لە ڕووی جلوبەرگەوە دروست کردووە، لە ڕوو لە زۆر ڕووە دروستی کردووە گۆڕانکاریەکان. بەڵێ باشە دکتۆر ئەم لێکۆڵینەوەی بە چ جۆرێک دەتوانێت با بڵێین هاوکار بێ بۆ ئەو کۆمەڵگایە چۆن دەتوانێت هاوکاری کۆمەڵگاکە بکات یاخود ئەنجامەکانی چی لێ ئەکرێت؟ بەڵێ ئێستا ئێمە لە تەبعەن لە ئەبوایە لە بیرۆکە باسم کرد ئەمە فیلمی ethnographic study ە ئێمە لە بری ئەوەی بڕۆین توێژینەوەکانمان بە قاقەز بکەین بە فیلم ئەکەین دوای ئەوەی کەمە دراسەیەکەین و ئەیەین بە زانکۆی لیڤەرپوول لێرەوە report و feedback ی خۆمان نووسین بە هیواین شتێکی باشیان بۆ بکرێت و خزمەت بەوە بکرێت کە ڕێگری بکرێت لە لەناوچوونی کۆمەڵێ تایبەتمەندی کۆمەڵی ئێزیدی و بێگومان ئەم دراسە ئێنسۆگرافیانە زۆر زۆر گرنگن بۆ کۆمەڵی ئێزیدی لە چۆنێتی پاراستنی culture و کەلتوری و شوێنەوارە دێرینەکانی ئێزیدی ئەمە document ێکە و ئەمێنێتەوە ئەگەڕێت بە هەموو شوێنێکا و ئێمە دواتر دوای ئەوەی کە فیلمەکانمان بەرهەم هێنا ئەو فیلمانە ئەگەڕێت بە چەند وڵاتێکە ئەچێتە چەند فستیڤاڵێکەوە و لە چەند زانکۆیەکا نمایش ئەکرێ بۆ خەڵک بۆ ئەوەی ئێمە وەکو ئەکادیمیەکان وەکو ئەو کەسانەی کە موهتەمن بە کەیسی ئێزیدی سەرنجیان ڕابکێشین بۆ ئەوەی کۆمەک و پشتگیری پڕۆژەی پاراستنی کەلتور بەڵێ باشە هیچ لایەنێک هیچ لایەنێک پەیمانی ئەوەی داوە کە هاوکاریان بکات لە دوای ئەوەی لە دوای تەواوبوونی ئەو توێژینەوەیە؟ ئێمە لە ڕاستیدا ئێمە توێژینەوە ئەکەین دواتر با بڵێین دەرەنجامی توێژینەوەکان ئەخرێتە بەردەست ئەو کەسانەی کە موهتەمن بەم قەزیەیە ڕێکخراوە NGO کان حکومەتی هەرێم ئەو کەسانەی کە موهتەمن بە کۆمەڵی ئێزیدی کە موهتەمن بەوەی کە کەمینە نەتەوەیەکان لە عێراقا لە ناو نەچن culture ەکەیان بمێنێتەوە دابونەرێتەکانیان وەک خۆی بمێنێتەوە بێگومان ئەمانە وەکو ڕاپۆرتێک وەکو ڕاپۆرتێکی کۆتایی خرێتە بەردەست ئەو لایەنانە تر ئەوان خۆیان بڕیارەدەن چۆن کۆمەکی ئەم کۆمەڵەیە ئەکەن لە عێراقدا بەڵام ئێمە وەکو ئەوەی کە تێبینیمان کردە لە ئێستا بەڵێ کۆ گۆڕانکاری ڕوویاوە لە culture ەکە و ئەبێش هەوڵدەین ئەو گۆڕانکاریان زیاتر نەکات. بەڵێ دکتۆر سەمەد قادر زۆر سوپاست دەکەین بۆ ئەم دەرفەتە. زۆر زۆر سوپاس بۆ ئێوە. Rêberên berê yên sê welatên cuda li sê kêşwerên cuda yên cîhanê tên cizakirin û dadgehkirin bi yek tawanê, tawana dibêjinê gendelî. Li Koryaya Başûr dadgehê cizayê 24 salên zîndanê ji bo Serok Kaberê Park Geun-hye vebirî digel cizayê 16 milyon û 600 hezar dolaran. Dadgeha îro li Televîzyona Niştîmanî hatî nîşandan xanim Park xetabar kir bi wergirtina pereyan li hember xizmetên hikûmetê dema ew seroka welatî bû. Ew li ser xwe bû û got ew dibe qurbana toleyên neyarên siyasetê. Û serokê berê yê Afrîkaya Başûr Yakup Zuma îro li pêş dadgehê amade bû bi tawana gendeliyê ya ku bûye sedemê tûrebûnên giştiyên xelkê û ew ji desthilatê derxistî. Dadwerî Zuma azad kir lê li jêr huşdariyê dimîne. Zumayê 75 salî jî gote dadgehê meremên siyasî li dû tawanên li dijî wî ne. Û li Brazîlê dadgehekê ferman da serokê berê Luiz Lula da Silvia hata xwe bide destê karbidestan û hata 12 salên cizayê bi tawana gendeliyê di zîndanê de derbas bike. Par ew hatibû tawanbarkirin bi wergirtina bertîlê ji kampaniyeka avakirinê. Da Silvia dibêje meremên siyasî li dû Tawanên li dijî wî bûn û hewleke ji bo rêgirtinê li kandîdkirina wî ji bo gereke dî ya serokatiyê. Xaneqa li deveraka çiyayên Hewraman, Herêma Kurdistana Iraqê warê fêrkirina rêbazeka taybet a sofînîzmê ye ya ku berî 130 salan hatî avakirin li Herêma Kurdistanê. Sofiyên vê. Vê merqadê îdeolojiyên tund ên komalên cîhadiyan û şirovekirinên wan ji îslamê re red dikin. لە سرووشتی سەوزی نێو چیاکانی هەورامان و لە ناحیەی بیارە، دەیان فەقێ لە تەمەنە جیاوازەکان و لە شوێنی جیاوازەوە لە خانەقای بیارە ڕۆژەکانیان بە خوێندن و خوێندنەوە و زیکرەوە بەسەر ئەبەن و شێوازێکی سۆفیانەی ئایینی ئیسلام پەیڕەو ئەکەن. تەمەنی خانەقای بیارە 130 ساڵە و لە لایەن کەسێک بە ناوی شێخ عومەر ضیائەدینەوە دامەزراوە کە مەرقەدەکەی لە ئێستادا لە نێو خانەقاکەدایە. لەم خانەقایەدا دەیان فەقێ ڕۆژ و شەو بەسەر ئەبەن و کاتەکانیان بە خوێندنەوەی قورئان و خوێندنی زانستەکانی حیکمەت و فەلسەفە و فیقه و کەلام و زانستەکانی قورئان و فەرموودە و چەندین زانستی ترەوە بەسەر دەبەن، ئەمە جگە لە زانستی پزیشکی سروشتی کە چەندین نەخۆشی جیاواز بە ڕووەکی سروشتی چارەسەر دەکەن. لە بیارە لەم خانەقایە ئەو عیلمەی کە دەخوێندرێ ئەو بەرنامەی کە هەیە الحمدللە یانی چۆن ئەڵێی ڕۆحی ئیسلامان پێ ئەڵێ ڕۆحی ئیسلامان پێ نیشان ئەدا. کەش و هەوای ئاینی نێو ئەم خانەقایە و ئەو ئیسلامەی لێرەدا پەیڕەو دەکرێت ئیسلامێکی ئاشتیخوازە و خاڵیە لە توندوتیژی. ماوە ماوە تاقمێک دروست دەبی ئیتر بەناوێک هەریەکەو بەناوێکە فکرەیەکی توندوتیژی هەیە لەبەر ئەوەی فکرەی توندوتیژی هەیە لەبەر ئەوەی کەوا ئەسلی ئیسلام نییە وەکو چۆن ئەڵێی ڕۆحی ئیسلامیان پێ نییە تەنها لایەنێکی توندوتیژیان وەرگرتووە بۆیە سبحان اللە بەردەوام نابن نامێننەوە. ئەڵقەی زیکر و هەلهەلە تێکەڵ بە دەنگی گریانی فەقێ و سۆفییەکان کەشێکی ڕۆحانی تایبەتی دروست کردووە کە زۆر دوورە لە ژیانی جەنجاڵی نێو شار. عیلمێکی عیرفانیشی تیا ئەخوێندرێ. ئەو عیلمە عیرفانیەش ئەوەیە کە بەیانیان و ئێواران، بەیانیان دوای نوێژی بەیانی تا خۆر ئەکەوێ حەڵقەی زکر دەست پێ ئەکا. لە ئێوارانیش نوێژی مەغریب ئەکرێ، دوای نوێژی مەغریب تا نوێژی عیشا ئەم حەڵقەی زیکرە بەردەوام ئەبێ. فەقێیەکانی ئەم خانەقایە لە شوێنە جیاوازەکانی کوردستانەوە هاتوون، تەنانەت لە دەرەوەی هەرێمی کوردستانیشەوە فەقێیان هەیە. فەقێکانیشمان لە کوردستانی ئێران، کوردستانی ڕۆژهەڵات یەت، لە کوردستانی خۆمانا تەواو لە زۆربەی شار و شارۆچەکانەوە یەت و و هەروەها لە خوار بەغاشەوە چەند فەقێیەکی زبان عەڕەبمان هەیە. پار فەقێمان هەبوو خەڵقی تورکمان سەحرا بوو لەسەر حدوودی ڕووسیا و ئێران. ئەم خانەقایە تەنها بە ڕووی فەقێیەکاندا کراوە نییە، بەڵکو هەر کەسێک پێ بنێتە ژوورەوە دەست لە سەر سینگ پێشوازی ئەکەن و خواردنی ئەدەنێ و شوێنی حەوانەوەی بۆ دابین ئەکەن. ڕێباز مەجید، دەنگی ئەمریکا، هەورامان. پاسەوانانی کەناری تورکیا ڕۆژی هەینی گرتە ڤیدیۆیان بڵاو کردۆتەوە کە نیشان دەدات دەیان کەس لە ناو بەلەمێکی بچووک لە نزیک هاوینەهەواری بۆدرۆم ڕزگار دەکەن کە تەنها چەند کیلۆمەترێک دوورە لە دوورگەی کۆسی یۆنانەوە. هەزاران کۆچبەر و پەنابەر ساڵانە لە تورکیاوە دەڕۆن بۆ یۆنان و لەوێوە بەرەو وڵاتانی ئەوروپا. زۆربەیان بە بەلەمی قاچاخچیەکان بە ڕێگای دەریاییدا دەڕۆن کە زۆر مەترسیدارە. لە ساڵی 2015 دا 857 هەزار پەنابەر لە تورکیاوە پەڕینەوە بۆ ناو یۆنان. Û li bajarê Clarkston yê wîlaya Ostanê Georgia xwediyên qehwexanekê bi navê Refugee Coffee dahatê xwe terxan kirine ji bo xizmeta penaberan li vê devera ku bi xelkê xwe ya herî rengîn e li Amerîka ew ew qehwexane penaberan ji karan re amade dikin. Li bajarokê Clarkstonê wîlayeta Georgia ku bi hezaran penaber vedihewîne, Refuge Cafe anku qewexaneya penaberan bê beramber alîkariya penaberan dike ji bo avakirina jiyaneke nû li Amerîka û dîtina derfetên kar û pêşketinê. Damezrênera qewexanê Kitty Murray dibêje wan xwest cihekî ava kin ku xelk lê hest bi parastin, bi xêrhatin û hembêzkirinê bikin. I think people want. Ez bawer im xelk dixwazin bigehin hev û eger ew jîngeh hebe ku tê de hest bi parastinê bikin, bi xweşiyê bikin, cihê ku lê vexwarin û bêhneke xweş hebe û rehet be, wê demê dê xelk bên û çîrokên xwe parve bikin. Me xelk ji gelek welatan û ayînan hene û gelek neyeksanî di nêvbera wan de hene. Lê ji ber vê bingeha nirxdar û bixêrhatinê, em dibînîn ku hebûna wan me zengîn dike, bi hêtirî ku aloziyan derxe pêş. Avakirina cihekî wiha li gor Kirê ew derfetek bû bo wê ku bi kûranî derbasî nava hevrengiya civaka bajarokê Clarkstonê be. Ez li dûr çandên din gelek tiştan fêr bûm. Bi rastî gelek ciwanî di wan de heye. Em gelek tiştan ji dest didin dema em wan xelkan nas nakin û tenê wan dixin cihekî û navan li wan dikin. Ehmed Zûkanî ku penaberekî Sûrî bû li vê qahwexaneyê dest bi kar kir piştî du mehan ji gihîştina xwe bo Emerîka di sala 2015 de. I went through the program which like a year job training. Ez tevlî programa rahênan û şiyanên kar bûm ku serboreka mezin da min de ez gelek tiştan biguherînim û fêrî sîstema wî welatî bibim. Piştî salekê dema min program bi dawî anî, min dest bi kar kir û li vir ez niha hewl didim alîkariya kesên din bikim. Alîkariya kesên din bawerî û handeriyê dide wan ku bêhtir kar bikin û bidin. Li gor Leon Shombana, karmendekî din ê qawexanê ku ew jî wek penaber ji welatê Kongo hatiye. I'm very glad so that I can try. Ez gelek keyfxweş im ku ez dikarim hewl bidim wekû penaberek li vî welatî. Keyfxweş im alîkariya penaberan bikim ji bo pêşxistina şiyanên ziman û karî. Bo min nexeme rengê wan çi ye, ola wan çi ye. Alîkariya xelkê dihêle ez gelek ji berê keyfxweştir bim. Li civaka Clarkstonê ku niwêneratiya 60 zimanî û 148 welatan dike, Qawexaneya Refuge Coffee roj bi roj bêhtir bala xelkê dikişîne ku li gel hev kom bibin û çîrokan ji seranserî cîhanê li gel hev parve bikin. Ji bajarê Clarkstonê wîlayeta Georgia, Salih Demîcer, Dengê Amerîka. 45 ساڵ لەمەوبەر بوو کە بۆ یەکەم جار مرۆڤ پێی نایە سەر مانگ. ساڵی 1972 ئەو کاتە خێراترین microprocessor توانای 16 kilobytes memory هەبوو. ئەمڕۆ تەلەفونێکی زیرەکی ئاسایی دەتوانێت چەند ملیۆن kilobytes memory هەبێت، بەڵام توانایەکان بۆ گەیشتنی واڵایی ئەوەندە جیاوازی نییە. Li konferansekî hevkariya zankoyan ji lêkolînên valahiya esmanî re zana û karbidestên Ajansa Esmanî ya Amerîkî NASA bi germî piştevaniyê li nûjenkirina hewlên vedîtina heyvê dikin lê negotin ka ew ê kengî dest bi wan hewlan bikin. Di budceya NASA sala 2019 de ku heta niha nehatiye terxandin, dîsan çûna ser heyvê li sala 2020 de jî heye. Bi alîkariya çendîn satelayte û her wiha robotên difirin, NASA hêvîdar e bi hevkariya ajansindinên asmanî û her wiha ji aliyê zanîngehan û kompaniyên bazirganiyê ve bihêne çêkirin. NASA li bere platformeka valayiya asmanî ava ketin bi navê Lunar Gateway ku wek cihê nîşandinê bihêt karanîn. Karê wê ew e robotên difirin ji ser heyvê bîne Lunar Gateway. Pêdivî nake ez her car yekî ji Amerîka rêkim. Ez dikarim li wir hat û çûyê pê bikim. Ev jî wê arkîtektorê ji wî cihê re hindekî bihêztir û sûdmendtir bike. Lê berê mirov zivrine fi ser heyvê hêj bersivên pisyarên giring mane bihêne dan. Yek ji wan ka leşê mirovî çawa reaksiyonê dide radyasyona dervê asta qayîş yan dîwara Van Allen ku ew jî mirovî diparêze. Hinartina nimûneyên giyaneweran bo valahiya esmana taqîkirin û baştir têgihiştine bo şirovekirina pirsgirêkên DNA. Karekî gelek girîng û dijwar e. Nek bes bo silametiya esmangera ku li jîngehê esmanan kar dikin û dijîn, belkî pêwîst e bihayê tenduristî û saxlemiya mirovî li ser erdê jî bizanîn. Dawiya dawî mirov dê bingehên berdewam li ser heyvê danên, lê ev jî li ser astê piştevaniya vir ya li ser erdî dimîne. Bo vê projeyê dê gelek dirav bên xerckirin. Gelek pirsgirêkên mezin li Amerîka hene ku hevkarên me yên nêvneteweyî jî hene. Mirov zehmet e bikare bala xwe bi berdewamî bide û pareyê gelek xerc nekin. Tu dizanî niha li sala 1980 ev tişt gelek zehmettir e ji salên 1960 de? Her çend e NASA roketeka nû ya bihêz ku ji bo valahiyeka mezin a asmanî kar bê ava dike, wê hêj dem nedanaye ka dê kengî çîtev ser heyvê. کۆڵمەر شارۆچکەیەکی بچووکی فەڕەنسایە کە نزیکە لە سنووری ئەڵمانیاوە. دەوترێت ئەمە یەکێکە لە شارۆچکە هەرە جوانەکانی ئەوروپا و لەبەر جوانێکەی لە جەنگی جیهانی دووهەمدا پارێزراو بووە. ڕاستە هێرۆ، لە چەند ڕۆژان یان لە ڕۆژەکە گەلەک سار بەری چەند هەفتیان مە ئەم لە ئەڵمانیا بوون و مە خوا گەهاند ڤی باجاڕێ بچووک گەلەک وەکا گوندەکی دبینن لێ زوو فرەه و مەزن دبە وەکا گەشتیارên دیên li wir ku me guh me jî guh neda cemedê û me demek xweş li wir derbas kir. Her kesê seredana vî bajarokê piçûkê Ferensî li ser sinûrê Elmanya û nêzîk Swîsrayê bike, dê sîmayên dîrokiyên hezarsalên Ewropiyan bibîne. Her zû çendîn sîmayên sirincrakêş dikevine ber çavan, bi taybet xaniyên rengînên kevirî lê pitir bi daran dûrgirtî û bi gul û rîhanan xemlandî. Ez gelekî ji dîtina avahiyan hez dikim, avahiyên ji hev cuda û rengîn. Di nav Kolmer re gundê kevnarê 1200 salan cokên rûbarê Lûk dihurin. Eva sîma û nasnameyek dî dide tê. Dibêjine vî gundê piçûkê Fransî Venêsa piçûk, çunku xelk gerîde dikarin bi qayixan di nav mala re bigerin. Rûbarekî piçûk di nav mala re dibore. Li rexê kevnê Kolmar avahiyên sedsaliyên çerxê navîn hêşta mane weka Kenîseya San Martin û Kenîseya Domonîken. Em hej vî bajarî dikin çunku ciwan e. Ez gelek hej cok û rûybarên nav malan de diborin dikim. Xelkê vêrê gelek dost in. Me demek xweş derbas kir. Eger tu meyvexor bî ji xwe, Kolmar navdar e bi du rengan ji mêwên rezên wên tên duristkirin û keş û hewayê sarê deverê tameka taybet dide tirî û meya Kolmar. Em hejmeyê dikîn û meya vir gelek bi tam e. Her layenek ji nasyonalistên Elmanî û yên Fransî xwe dikin xweyên Kolmer ku xelkê wê bi her du zimanan diaxivin. Li şerê yekê cîhanê Fransî ketin Elzas-Lorraine ku Kolmer tê de ye lê di şerê duwê cîhanê de Hitlerî kontrola bi êkcariya wê deverê girte dest. Kolmer, ev gundê piçûk yê Fransî li ser sinûrê Elmanya li şerê duwem yê cîhanê wêran nebû. Nehat bombarankirin û bi silamet derket. Ji ber çi? Ji ber ku dibêjin serbazan ciwaniya wî didît û nexwest wê ciwaniyê têk bidin. بەڵێ دەخیلەوە تۆ بە واقعی بینی و تاوێ و منیش بە ڕێگای ڕاپۆرتەکەی تۆ بینیم زۆر جوان بوو شارۆچکەیەکی جوانە. هێرۆ باژەرێکی گەلێکی جوان باژەرێکی بچووکی گەلێکی جوان بوو یانی شتێ گەلێک سەرنجڕاکێش لیڤە باژاڕی هەنە وەکی مە گوتی ژی کو مە نێڤا فەرەنسا و ئەڵمانیا دە لە فەرەنسا لە سەر سنووری ئەڵمانیایە وانا ئیدعا هەر کەس ئیدعا دکە کو ئەو عەردێ وانە شەڕ گەلەک لوێ دەڤەرێ چێبوونە لێ وەکی مە گوتی هاتیە پاراستن ژ شەڕان چکو جوان و ڕێک و پێک بووە کەس تایبەت دڵی ژی نەهاتووە شەڕی لێ بکا. ئەها شەڕ تێدا نەبوویە گەلەک سەرنجڕاکێشە خەڵک گەلەک گەریدە دچنێ حەتا تەدی لوێ جەمەدا گەلەک ڕۆژێکە گەلەک سەرما بوو جەمەد بوو ژی لێ خەڵک هەر li wir bûn ne bes ew dawên zarokên xwe jî diînan navdara bi meyê navdara bi her tiştî û mozexan û avahiyên wê tiştî gelek serncrakêşin û gelek dewlemend in jî mozexan ji ber ku ku ew kesê ku dîzayna Statue of Liberty ya New Yorkê kirî ji wê derê ye. بەڵێ لێرەشدا دێینە کۆتایی بەرنامەی ئەمڕۆمان تا ڕۆژی سێشەمە هەر شاد و بەختەوەر بن. خودا حافیز.